السلام عليكم ورحمة الله. مش خجيزة من لي ميرم شنارة ونشي بانيتا ميسرا مقابل نشبس والله مي انزكا سلمي يوبو واريكا مرشوم بچائي ميسرا مش كلا چرا ونشي بيشا بني تير شوي آدي چاسا نوويل كربي دو مش راون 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 اداكي نزمي بزورتا چوراسي دي آزي آرمي ولا شبش وغاري بلور دي لكا دي فائرنگ شي لكلا دا میز گاڑا سنگ تک نو مخروزی شو ودری دی لکا یو طرف تا گاڑی یو طرف تا دیولو میز اے چانن دی ادا سی میل دو میل تا تر دل یو دے پاوچ گاڑا رو نو مکمل دا کو لکا پمو بہ میز بنے پوس ودر دل فائرنگ یی میز شی ریو کرو اے نہ بعد میز را دے خطی کلی ام زونئی یو جرا ور و کو مکا پ مخ شای شو یو میز را دے ڈوگا ما داخل و دوارا زوالا کی دو زخمی شو او دوا میسرا دا سی پڑا گیون مزوری ساڑیون وی نتلائی شو نیر دل او پیوان وی میسرا نوس وی لکا اوڑی که ونی پرائیویٹ سا اسپتال وی میسرا جنی یو جنکای وی آ زخمی شو یو زوان کلا پا اسپتال تا زور وشتا دوارا میو تا کلاو کرا کلا می چوک کتل اسپتال مکمال بانو بانو چه دروزان مو تک نمیش ازی محفوظ کشنستی کلا بیمورن میرے سرا کٹے سے سملا ول میش نا شہید کو تو بہادی بندے لگا تقریبا نیم گیم تم میش چے وتلی آ شہید نو بی ایک نہ پتا تقریبا وی بجے شوے لگا آرمی دوا کا سونا نہ وتا لا مو چے زخمی تا ول دا کیٹ مکمل رہ بان نہ دا یا آرمی دوا کا سونا نہ وتل کی پکے سرا لگا میش بن اول دیر سا دبا و چوالو اے تو دل تا سے شے کئی ویل دل تا نو سی سیستا او خلی ائی مو کلا دازی میں مکمل دے ایخا پو بینی دے زخمی پو بینی لڑالا و لکا موتل زخمی دا سرا دوارا سا لگی دا لکا ایخ تاویل بیا توزی میش تر پوسی بیننا موتل خو میشو پو جور واقشی بی لکا توزی میش بانی فائرنگ وکڑو آرمی گاڑی رو خلو پو میش بانی پوسو فائرنگ کرو ویلی پو توز بانی میش دا سن نکڑا موتل بیا میش دیرا ورو ویشتی کا نیرا سوار لئی ویشتی کا چاو ویشتی میشو